من کشتم. چی خیل شد؟ چی خیل این کارو کردم؟ من این خیل آدم نیستم. نه، من در این حکایه آدمی بد نیستم. نیستم. اوه مدیحه، حالا نمیدونم که چی بگویم. باورم کن، کاری از همه بدیدم در زندگی از کسی چیزی خواستن است. با اشتیاق. تشکر دخترم. برای تو لیمو انداختم، هیچ فراموش نمی کنی. تشکر دخترم. ما هم صدقه نمی خواهیم برنا جان. این کودک را در یکی از ساختمان ها گذارید. مثل مرد کار کند. خیلی زیبا گفتی مدیحه. در این زمانه کاری خود را به دیگری دادن خیلی لطف است. نگاه کن، شیمه خودش خیلی خوب میداند. همینجاست، بپرس از او. دختر، ما برای کاری ایسل تا دم دری عزیز رفتیم مگر؟ اوه نه، نرفتیم. فرزندم مثل لباس کارو از اینترنت میکوبد، وگرنه شوهر خاله‌اش مولتی میلیونر است. اما غرورش از همه چیز بالاتر است عزیزم. درست گوش کن. اویله برنو خیلی با غرور است. دختری خاله‌اش در آن قصر زندگی میکند و چیزهای قیمت بها میخرد. اینها باشند مثل کمبغل ها زندگی میکنند، یعنی آوازشون نمیبراید. خوب شکر خدا ما کمبغل نیستیم. با کمش شکر میکنیم، از بزرگی دلمان است. وگرنه میرال چند بار به من گفت برنا، دختری خاله مثل فرزند پدر است. پول من پول تو است. بیای در یک کنج این قصر. مادر، چی شد دخترم؟ یک لحظه بیا. لباس انتخاب کرده نتوانستم. بیا بین. این برنا کدام کاری شما را؟ کدامش را دخترکم؟ میزش را کوشو. چرا تو بین آدم ها دروغ میگویی ها؟ خالم کی گفته بود که بیا در این قصر زندگی کنیم؟ چرا دروغ گویم دخترم؟ اگر واضح نگفته باشد پوشیده گفته است. پوشیده هم نگفتن. برای آنکه پدرم رو نگهبان گیرن خیلی التماسشون کردی. گفتی که تمام روز در یک کلبه می ایستاد، اما این راه هم قبول نکردن. آخر پدرت خودش نخواست، گفت که در نزد در راست ایستاده نمیتونم. اوه مادر، گوش کن. همه چیز رو میدونند. از پشت سرمون میخندند. دیگر این خیل نکن مادر، شرمنده میشویم. آخر چه خیل شرمندگی. من آدمی اجتماعی هستم، میدونم چی رو در کجا بگویم. آنهایی که به ما میخندند، مادر تمام فهمیدم. تمام. با ادوکت ملاقات داری دخترم؟ ها، آفرین دخترم. درس مال نداری؟ ندارم. لباسی که علینا چند وقت پیش به تو داده بود همان رو بپوش دخترم. برای که پیشتر علینا میپوشید نمیخواهی. اگر خاله میرالت فهمد خیلی غمگین میشود. دخترم، شما یک جای کلان شدید، مثل اپا و خواهر هستید. حتی آدمانی با لباسهای کهنه رو کفته میپوشند. شاید از زیادی علینا برآمده است که این رو به تو داده بود. اوه اینقدر زیباست. برنا، ما میرویم عزیزم. زود باش جانی مادر. برنا، یک بار دیگر از شوهر خواهرت خواهش کن که پسرم را به کار گیرد. میترسم که از بیکاری خیلی افسرده شود. ثواب میگیری. میبینیم، اما وعده داده نمیتوانم. با اینکه خویش و تبار هستیم نمیتوانم که از او خواهش کنم. ما خویش و تباری عائله بایها هستیم و با پسمانده آنها زندگیمان رو دوام داده ایستادیم. خاله میرال، یعنی دختر خاله مادرم است. وقتی که با عزیز اردم ازدواج کرد و به عائله بایها داخل شد، مادرم تنها ماند. خاله‌ام و شوهرش گاهی وقتا درشان را باز میکنند. چیزهای کهنه و فرسوده‌ای که خودشان دوست نمیدارند به ما میدهند. مادر، آخر علینا زنجیر این رو ویران کرده است. دوچرخه دار شده است، حالا زنجیر دارش را میخواهد. مرا گوش کن، آن کودک‌های محله رو در بالای این سوار نکن. این خیلی قیمت است، به هر کس نمیدهند. این خیل باشد چرا علینا این رو به من داد؟ ما دیگر هستیم دخترم، مثل آدم‌های آن محله نیستیم. خویش تباری آدم‌های بای هستیم. زود باش، راه گرد.
баъзе вақтҳо Алена хеле афсурда мешуд. ману апаам мисли лухтакҳо ба он қаср бурда мешудем. ба ман чӣ? ман мехоҳам ки бо асмо бозӣ кунам. духтарам, духтари ягонаи холаат агар бифаҳмад ки бо асмо бозӣ кардан мехоҳӣ, чӣ хел зебо Алена шуморо даъват кардааст. ман ҳам намеравам, дар хона бозӣ кардан мехоҳам. меравед фарзандам. оҳ, сарамро вайрон кардед ҳардуятон. маро гӯш кунед, агар Алена бо он ту бозӣ кардан хоҳад, ӯро нороҳат накунед. баъд гирья мекунад, чунки духтари беҷуръат аст. дуруст гап зан духтар. ӯ духтари холаат аст. роҳ гардед. як бор Алена маро ба таътили тобистона даъват карда буд. модарам аз бозор бароям либоси гулобӣ ва сурх харида буд. мисли нодидаҳо дар меҳмонхона зарфатро пур аз чиз накун. фаҳмо ҷони модар, фикр накун ки нодидаӣ. Алена чӣ бозие ки хост ҳа бигӯ. аммо вақте ки ба дарё рафт, ту бо ӯ нарав. ӯ шино мекунад, ту ором меистӣ. фаҳмо? офарин. гӯш мекунам апай барно. кӯдакро овардам. мошин тайёр аст? мошини хонум Мерал онҳо рафтанд. чӣ хел рафтанд? ба шумо хабар надода буданд? ҷаноби азиз гуфт ки ба таътил тобистонаи духтарамон меравем. хонум Мерал мехост ки ба шумо занг занад, аммо маълум аст ки аз ёдаш рафтааст. бе ман рафтанд. аммо Алена ба ман ваъда дода буда. мехелне модар? бале ҷонакам. оҳ ҷонам, хеле ғамгин шудам. кори хонум Мерал хеле бад шуд. агар хабар медод ин хел бо ҷузвдонҳоятон дар пушти дар намемондед. оҳ худо, чаро дар пушти дар монем? мо бе ин ҳам бо падараш маслиҳат карда будем ки Айсел наравад. мехостем фарзандҳоямонро гирему ба сафар равем. ҳаминро хабар доданӣ будем. хуб, вақтатро намегирам. хизматгори як хонаи бузург шудан осон нест. рафтем. то хона рафтан нагзор ки гирья кунӣ. бояд ҳеҷ кас нафаҳмад. фаҳмо духтарам? ба хона ки рафтем, баъд гирья кун. ваъда дода буд. ваъда медиҳад, баъд аз ёдаш мебарорад. инҳо ҳамин хел ҳастанд Айсел. корҳояшонро бовар куну ба суханҳояшон не. чеҳраатро ин хел нагир. фаҳмо ҷони модар? то аз пул гузашта намонд. хирсро бояд тағо бигӯем. гирья накун ҷони модар. зуд бош, рафтем. марҳамат, бо кӣ кор доштед? даро мекушоед. Алена мунтазири ман аст. шумо кӣ ҳастед? ман Айсел ҳастам, духтари холааш. ба фикрам шумо одами нав ҳастед. хабар диҳед ки ман омадам. хуб, мунтазир шавед, хабар медиҳам. бо падарам гап мезанам Айселро ба кор қабул кунад. не духтарам, исрор накун. ту медонӣ ки падарат исрор карданро дӯст намедорад. медонам, ту хавотир нашав. ман бе ин ҳам ҳеҷ чиз нагуфтам. ҳоло ба фикрам хабар надорад, чунки Алена бо ин ғурураш ба ширкат ҳам нарафтааст. ғурур? одамҳое ки либосҳои кӯҳнаамонро мепӯшанд кам мондааст ки хӯрокамонро хӯранд. Айсел дар назди ту нақш бозӣ мекунад, чунки медонад ки бо ӯ ҳасос ҳастӣ. аз барои худо биби, ин хел нагӯ. Айсел мисли хоҳарам аст. медонӣ ки бо ҳам калон шудем. Айсел ба ту ҳеҷ чиз намешавад. фақат духтари холаи модарат ҳаст. Айсел омадааст, дар пушти дар аст. дарбон хост ки хабар диҳад. албатта соат чанд шудааст? дер кардем охир. аз ин пас хонум Айсел, мебусам шуморо. ба падарам занг занам ки аз ёдам наравад. алло, хонум Айсел, ман дар утоқам ҳастам. Айсел, хеле мунтазир шудӣ. каме зуд бош, биё. ин саҳарӣ бо як толебин бо телефон гап задам. барои ҳамин ба субҳона дер кардам. ба пеши ту ҳам дер баромадам. имрӯз рӯзи гирифтани тасмимҳои бузург аст Айсел. рост мегӯӣ? бале, он ҷузвдоне ки дар борааш бароят нақл карда будам, бояд тасмим гирам. сиёҳашро гирам, кабуташро гирам. худоё, ин қадар мушкил аст.
خب هر دویشان رو بگیرم چی 10,000 لیر اونقدر هم نیست همیخیل نه؟ چی شد؟ تو با فکر امیری؟ نه اما او همیشه فکر تو رو میکند. میدونی دیروز به من چی گفت؟ ایسل خیلی دختری با عقل است. غیر از این بسیار خصوصیت های خوبی دارد. یعنی زیبا نگفت. خوب دوامش رو باید به تو بگوید. یعنی بعضی چیزها هستن که بین دو نفر مانند. اوی خیلی به هم میزیبید. یعنی تمام اوکی سین سالتون فرق میکند اما اونقدر زیاد نیست. اوی من در مراسم شما چی میپوشم؟ چی میپوشم؟ گپرو کلون نکن الینا. این خیلی نگو، این خیلی چیزی مهم است. گفت برنا جان مثل قلبی پاک تو هیچ کس ندارد. عزیز اردم شوهری خواهرت است. گفت پسری ما رو فقط تو میتوانی به کار قبول کنی. میگفتی نمیتوانم برنا. گفتم نه نمیتوانم. برای یک آدمی بیگانه چرا به شوهر خواهرم سرخم کنم میرال جان؟ نه یعنی عزیز گپی مرا نه نمیگوید اما مادرش رو میشناسی. گپ رو سر میکند و میگوید که مثل وامپیر خونمون رو خوردید اما در اصل وامپیر خودش است. سین و سالش رو ببین مردن که هیچ حتی به زمین نگاه نمیکند جادوگر. میشنوند بشنوند. اورامان حالا برنا صبح در تلفن عزیز یک دستگاهی آواز ثبت کنی گذاشتم. چرا شکست مگر؟ نه در جایی که سیم کارت رو میمانی در آنجا گذاشتم. اگر کارت رو گیرد میفهمم. دخترها رو هم نفهمیدم. دختر تلفن این رو نظارت میکنم برای آن که با یگان زن گپ میزند پیامک مینویسد یا اینکه نه. اما من شبهه دارم. همین رو میگویم. یا اینکه یگان سیم کارت دیگر دارد با اون سیم کارت با دخترها گپ میزند. دختر میرال تو دیوانه شده ای؟ این آدم مولتی میلیونر است. اگر عزیز خواهد که به تو خیانت کند با اون سیم کارت ها آواره نمی شود. یک تلفن دیگر میگیرد. تو میگویی که یک تلفن دیگر دارد؟ مگر من همین خیلی چیز گفتم. این رو از سرت بیرون کن. آخر جناب عزیز چرا به تو خیانت کند؟ اگر به تو خیانت کردن میخواست در مقابل اویله‌اش میایستاد و با تو ازدواج میکرد. خیلی عاشقم بود اما اون وقت تو جوان بودم. حالا نیستم. دختر اول به خودت برس. کمش به تو میگویند که 35 ساله اما چی لازم است؟ پیر شدن هم بد نیست میرال. حتما نمیخواهند که ما را در قبر گذارند. هممون پیر میشویم. نه من نمیخواهم. تشکری زیاد بیگم. بیگم به صدف هم بگوی. برای شب سبزیجات، گوشت کبابی، همین خیل خوراک ها تیار کنند مهمان داریم. خانم نفیسه فتیح خواستند. صدف حاضر آن را تیار دارد. همین خیل خوب. با اشتیاق. اوی اوچا جان دختر چرا این خدمتگار با تو این خیل گرم میزند؟ تو هم خوب میگویی و در جایت نیستی میرال. از درونت یک صدا برار. مشتت رو در روی میز بیزن و بگو که آن گوشت باید پخته شود. نه گپ رو دراز کردن نمیخواستم برنا. باید دراز کنی. اگر خدمتگار تو رو پسند نکند خوشتومانت چیکار میکند؟ این خیل رفتارها زیبنده زن یک آدم محترم نیست. زود رفته جوابی او رو بده. من هم خیلی سبک میشوم. من اوی برای من خیلی درناک است. در خانه‌ای که دختر خاله ام رو پس میزنند آرام شینم. تو که اول این خیل نبودی برای گرفتن حقت داد میزدی؟ میرال جان این مثل یک زنجیری آهنین است. اگر خدمتگار تو رو پسند نکند و خوشتومانت تحقیرت کند شوهرت ارزشت رو نمیداند. کمی قوی باش. جدی میگویی؟ بخیز اکنون جوابی او رو بده. بخیز زود باش. بخیز. جناب امیر میداند که من اینجایم همین خیل نه؟ مرا گوش کن الینا. آن آدم مرا نقص میبیند یا اینکه خودت میگویی؟ بیهوده گویی نکن. نمیبینی او به تو علامت میدهد. با تو یک چیز رو بگویم. حس ششم من خیلی قوی است. شما را یک جای دیدم همه چیز رو فهمیدم اما هیچ چیز نگفتم. اوه پلین استوری مونده است. ایستو خیلی خوب است. حداقل مثل این بدبختو در خیالاتم عروس نمیشوم. این کارو حل میکنم. تو نگران نباش. برای اپای نهال هم یکان کس رو توری میکنیم. خیلی در فکرمون هستی. وقتی کودک بودیم بازیچه هایمون رو انتخاب میکردی حالا باشد عشقمون رو. زود باش بیا. ببین او تو را منتظر است. اما تو نگران نباش. من در یکان وقت مناسب شما را تنها میگذارم. خوش آمدید. سلام.
سنگ‌ها چسبانده شده نیستند، دوخته شده نمی‌افتند. با زبان عربی. نعم جميلة جميلة جدا. نیهال برگرد جذابیت پشت رو هم ببینند. اگر این خیل نخواهید میتوانید با تور پوشانید. يقول فتح الظهر لو كان كبير نستطيع تصغيره بالدانتيل. أنا عجبني. أنت عجبكم؟ أنا كمان عجبني. اگر لباس ها اوکی باشند پس درباره نرخش گپ میزنیم. نستطيع دعوة الدفع. أنا عجبني. أنا كمان عجبني جميلة جدا. مرحمت. اکا من یک چای بنوشم. چی خبرها؟ مثل پیشتره. امروز مرا دعوت نکردی. پیامک روان کردی. یعنی کارت از من مهمتر بود. خوب من هم ناز نمی کنم. با تو یک سورپریز دارم. نه با تلفن نمیگویم. مرا به یگان جای زیبا بر آنجا میگویم. نیهال عشقم رئیس جیغ میزند. خیر بای بای. نیهال نمیشنوی مگر. ای خدا لباس ویران شد. نه که حاضر با لیمو تازه اش میکنم یگان داغ نمیماند. اگر خواهی در ماشین جامه شوی بیانداز. این حال لباس رو بین. حالا این را چه خیل فروشم؟ جواب بده دخترم چرا این خیل نگاه میکنی به من؟ برادر درست گپ زن. تو با کی این خیل گپ میزنی ها؟ خودش را مثل پولدارها گرفته است. وقتی چای نوشی خودت را شبنمی سوریا فرض کردی دختر. آن لباس را بکش و دیگر به اینجا نیا. خوب نمیآیم گویا که عاشق لباس های بدتان هستم. دفعه دیگر که چیزی خواستم لطفاً انجام بدهید. خواهش میکنم اعتراض نکنید. من که اعتراض نکردم میرال خانم. فقط گفتم که نفیسه خانم فطیر خواست. اما تو خیلی حاضر جواب هستی. این خیلی نمیشود. میرال در این خانه خانم است. او چیزی که خواست تمام میگوید، خوب میگوید، زبانتون رو میبرید. مرا ببخشید اما شما با من این خیلی گپ زدن نمیتوانید. خدایا تو سگی کی هستی که با دختر خاله خانم این خیلی مناسبت میکنی؟ تو رو از کار آزاد میکنم. میرال جان میگوید که دستت درد نکند. با همین کار تمام میشود. فهمو؟ خوب فراموش میکنیم. تو دیگر در گپ من گپ نزن بیگم جون. فهمو؟ فرصت طلب. دخترم گریه نکن. با اونها اهمیت نده. مان اونها رو. چرا گریه کنم؟ حاضر با اونها نشان میدیم. ایسل خیلی باهوش است. حتی به یگان درس خوانی به دانشگاه قبول شد. وای خیلی تاثیر کرد به من. کدام اختصاص؟ اداره. آنقدری که علی نکلان میکند آن خیلی نیست. نه جانم این اختصاص خیلی خوب است. بر زمین آدم هایی که با پای خودشان به جای میرسند دوست میدارم. چون که من هم یکی از آنها هستم. چقدر خصوصیت های مشترک داریم هم خیلی نه؟ وای من میخواستم چیز کنم. با یک زنگ زدنی بودم. تو به من یک قهوه درخواست کن. میبخشید میوید اینجا. من یک قهوه ترکی میخواهم. من 2 قهوه میخواهم. علی نباشد قهوه رو با شیر مینوشد. روزهای آخر بسیار رو برو میشویم. اهمیت داده‌ای؟ بله همین خیلی شد. با نزدیکی هر روز میبینیم. نمیدونم یعنی امیدوارم این خیلی باشد. حالا هیچ چیز نمیگویم وقتی که تنها ماندیم. برنو خیلی بد با او رفتار کردی. نه خیلی خوب کردم. او باشد حالا نرم میشود. تو به من تشکر میگویی. خوب من رفتم. برنو تو از خانه کی خدمتکار را اخراج میکنی؟ من اخراج میکنم. توبه این خیلی ناممکن است. من مثال میگفتم امی خیلی نمیره. بله مادر جان یگان نفهمی رخ داده است. با تو بعداً گپ میزنم. منتظر شو. وقتی که پسرم با میرال ازدواج کرد گویا که با یک یتیمی بی صاحب ازدواج کرده است. او را گرفتیم و در یک قصر الهیده گذاشتیم. دل عزیز سوخت و به شوهرت در نزد درش کار داد. همه‌اش همین. اما تو حدت را ندانستی. نه من حد خودم را میدانم. نه
забони ту мисли сабза дароз шуда истодааст, бояд онро гоҳ-гоҳ кӯтоҳ кунем. касе ки аз назди дари писарам нон мехӯрад, наметавонад нонхӯрамро аз хонаам ихроҷ кунад. ҳамин қадар. рав акнун, рав, дигар чашмам туро набинад. зуд бош. Malatya'da polis otobanda hız denetimi yapıyordu. Tam o an radar kamerasına minicik bir çocuk takıldı. Yola atlayan çocuk... занат худаш хабар шудааст, ту ахборро нигоҳ мекунӣ. тамом. он нафисаи ҷодугар маро хом хӯрду, ҳазм карду, дар рӯям оруғ зад. духтари холаам Мерал ҳам натавонист ки даҳонашро кушояду як чиз бигӯяд. он зани пир аст. фишораш боло рафтааст. қандаш боло рафтааст. нафаҳмидааст чӣ гуфтааст. нафаҳмидааст. ҳамаи гапҳоро дона дона ба рӯям гуфт. ҳоло ҳам мунтазире ки холаам аз пушти ту шавад. содаи магар. дурӯғ мегӯям. яъне ин нафиса чизе бигӯяд, холаам ба чашм мегӯяд. модарҷон, ту аслан ҳеҷ гап назан. имрӯз ту ҳам ба ман як зарба задӣ. ронандаи такси ҳастӣ магар одам бо либоси қимат чой менӯшад. он одам ҳақ дорад. агар ман ҳам мебудам, туро пеш мекардам. мон онро, духтарам, мон онро як кори дигар меёбем. он байгумро дар рӯзи мусоҳибаи корияш дида будам. фикр мекардам духтари хуб аст. байгум ки аст? ҳамон море ки имрӯз модаратро неш зад. дилам сӯхту гуфтам ӯро ба кор гирад. чизе ки ба сарам омад аз дасти худам буд. барно, чаро духтарро аз кор озод карданӣ будӣ? шояд ба кор ниёз дорад, бемор дорад. валӣ аммо исто, коре мекунам ки аз он ҷо ихроҷаш кунанд. зуд бош, гурусна шудам. духтарам, рав Айселро ҷеғ зан. Айсел намеояд. Алена ӯро ба хӯроки шом даъват кард. Не, наравад. коре ки ин субҳ шуд, хуб намешавад. чаро наравад? хонаи он нафиса нест, хонаи холааш аст. ғайр аз онҳо магар хешу табор дорем, валӣ то вақти аз пул гузаштанамон хирсро бояд тағо гӯем. чӣ коре ки мехоҳед кунед? ман рафта дастамро мешӯям. хуб падар, он адвокат ҳам барои хӯроки шом меояд, амехел? фикр мекардам ки Айсел бо як коргари давлатӣ издивоҷ мекунаду ту бо як адвокат. дидӣ баръакс шуд. шояд ҳамон хелашро пайдо кунам. чӣ шуд? холаам аз мо ҳам фахиртар буд, аммо рафта бо Азиз Эрдем издивоҷ кард. як аҳмақи мисли шавҳари холат пайдо мекунам. алена чаро маро ба хӯроки шом даъват накард? мон инро апа, ман ҳам намехоҳам равам. яъне таҳаммули рӯи нафиса, рафторҳои холаам, беҳудагӯиҳои шавҳари холаам, боз коре ки субҳ модарам кард. уф, чаро фикри модарамро мекунӣ? ӯ пагоҳ хеста меравад, шарм намедорад. чаро модари мо ин хел аст? яъне то аз пул нагузарад, ба хирс тағо мегӯяд. чӣ кор кунад? охир апа, дар ҳақиқат рафтан намехоҳам ман. яъне ба хотири амир меравӣ. апа, он мард ба ман писанд нест. чӣ хел? яъне чӣ хеле ки алена нақл кард, гуфт ки ту ба ӯ писанд ҳастӣ, сарам вайрон шуд. хуб, коргар аст, пулдор аст, зебо, ҳамин хел чизҳо аст, аммо ман ба ҳеҷ куҷо намеравам. ба ин ҷо биё. магар он мард имрӯз ба ту пешниҳоди дӯстӣ намедиҳад? яъне дақиқан ҳамин хел нагуфту? гуфт мехоҳам туро ҳар рӯз бинам, агар танҳо бошем мехоҳам бо ту гап занам, ҳамин хел чизҳо. боз чӣ бигӯяд охир? 100% ба ту пешниҳод доданӣ аст. не охир, намехоҳам. модарам бишнавад, дивона мешавад. чӣ кор кунам? рав дар рӯи он одам бигӯй ки намехоҳам. гӯш кун ба худо. барои он ки мо камбағал ҳастем, фикр мекунанд ки моро ба даст оварда метавонанд. ту рафта бигӯ, дар ҷояшон шинон онҳоро. эмир мутмаин аст ки ту ба ӯ бале мегӯӣ. рав ӯро дар ҷояш шинон. бигӯ намехоҳам. охир ман кори ин одамро намефаҳмам.
дар куҷо дуруст меояд ки ба маҷлис дароӣ? вазъияташ маълум аст. бигӯ муфлис шудам, пулатро бигир, аз майдон баро. аҳмақ. аз пушти мурда ин хел гап назан. бо занаш шинос шуда будам. кӣ медонад ҳоло чӣ ҳол дорад? падар барои он ки шарномаро бурди худкушӣ кард? не духтарам, ӯ заиф буд. به این هم میگفتن که از بیحالی شده است. افسوس. آن عریضه‌ای که در چتانیا هست برای فروش به تخفیف میگذاریم. اصولش همون خیلی است، اما من کاری لازمه را کردم. زمین ها را از خودت بدون برادر. پس این را جشن میگیریم. البته برادر. خانم ایسل، برایتان نان آوردم. فکر کردم خوراک را به نان نمیخورید. خیلی فکرم رو کردی. ایسل جان، یک تو به من میدهی. امیر، برج تو چی هست؟ جوزو. از تو چی؟ از من ترازو. از ایسل سرطان. من این رو باید از طالبین بپرسم. تو گفته بودی که امتحان‌های هفته دیگر شروع میشوند، همین خیل؟ بله شروع شدن، کار میکنم. اما همه مثل تو با ترتیب و با انتظام نیستند. آشا دخترم، تو خودت را خسته نکن. خوب ایسل، در خانه شما چی گپ است؟ یگان مشکلی، یگان حادثه است؟ نه از نه، مثل پیشتر است. مثل پیشتر. مادر چی خیل است؟ امروز کمی حالش خوب نبود. خوب است. یگان چیزی جدی رخ نداده است. ایسل جان، من به خبرگیریش میروم، با او بگو. برادر، اگر اجازه دهید به ایسل یک چیز را گفتن میخواهم. البته میتوانی. تشکر برادر. مرا ببخشید ایسل جان. این چی بود حالا؟ اوی من نمیتوانم این لحظه ها رو از دست بدهم. شما بخورید. البته بیدا. چی شد عزیز؟ یعنی همین خیل درست است که از بین خانواده یک بار برآمدیم و به باغچه آمدیم. حالا که روبرو هستیم این مسئله رو باید از پیش رویمون گیریم. از پیش رویمون گیریم؟ باز فکر نکنی که جدی نیستم. اصلا این خیل نیست. تنها گفتن میخواهم که باید این رو به وقت دیگر نمانیم. من پیشنهاد میدیم، تو هم قبول میکنیم. اینقدر باوری دارید که من بله میگویم. خب شما حق هستید. مرا ببخشید. میتوانی پیشنهادم رو رد کنی البته، اما با نظری من نکن. میدانی در چه وضعی هستی ایسل. دلیلی برای ناز کردن نیست. یک دختری کم بغل با چه جرأتی ناز کند میخیل نه؟ من تو را ناراحت کردم همین خیل نه؟ میدانی تمام روز با هر گونه آدم‌های شناس میشوم که از یادم برآمده است که با تو بر این یک خانمی محترم چه خیل گپ زنم. واقعا از خودم شرم میدارم. نه ناراحت نشدم. آنها با هم دیگر چی گپ میزنند آخر؟ این خیل باشد این مناسبت را رسم میکنیم. خیلی سر و سیمه‌وار شد. ایسل، وقتی که به تو گفتم پیشنهاد دارم باید بفهمی. بله فهمیدم، اما جناب امیر، من تکلیف شما را میخواهم روی راست باشی. در اصل جناب عزیز گفت که خواهرزاده زنم را به کار دعوت کنید.
یعنی اداره خونده ای. ما هم همین خیلی آدم میگفتیم. چی تصادفی عجیبی شد. چیزی که پیشنهاد میکردید ایسل کاتبه من حامله دار شده از کارو پرتافته است. همه چیز در هم است. با اون همه پرونده ها من خودم تنها کار کردن نمیتوانم. تعجیلا کمک تو لازم است. لطفاً قبول کن. چی شد؟ من یگان چیزی بدی گفتم. شما یگان چیزی بدی نگفته اید. ایسل جان خوب هستی؟ چی شد آخر اینجا؟ به این هم سالهاست پدری بیکارش را تحمل میکنیم. میخواهی دخترش را به کار قبول کنیم. خیلی فکری خوب کردی عزیز. تشکری زیاد. من فکر نکنم چیکار کنم میرال. مثل عذاب وجدان در اطرافم هستند. به نزدیکی خویش و تبارهای دیگری میرال هم میآیند. به این هم هر کس بشنود میآید. باز چند کلبه در باغچه بسازیم. از خوشحالی چیکار کردنش را ندانست بیچاره. احتمالاً فردا میآید و قبول میکند. خوب میبینیم بخیر باشد. بیعقل. ایسلی بیعقل باز میخواهی که او رو رد کنی. ایسل ایست. چی شد با تو؟ میدانستی تو احساساتی شدی و گریه کردی. احساساتی شدم وقتی که منتظری پیشنهادی ازدواج شدم. پیشنهادی کاتبه شدنش را فهمیدم و احساساتم مثل آتش بیرون برآمد. کاتبه؟ ایسل تو چی میگویی؟ میدانستی که پیشنهادی کاری است. فقط برای آن که مرا پس زنی هیچ چیز نگفتی به من. حتی فریبم دادی و گفتی که تو به امیر پسند آمده ای. ایسل من برای چی این خیل کارو کنم؟ این خیل گپ نزن چون که تو بدی. از پشت سرم خیلی خندیدی علی نه؟ گفتی که چی خیل آدمی احمق زود باور کرد که امیر او را دوست می‌دارد. بیهودگویی نکن ایسل. حتما خندیدی ها؟ بخند کنم. و بین شرمنده شدم. بازارو ایشاد کردم مثل گاو به خودم رو ایشاد کردم. بخند کن. ایسل در حقیقت اشتباه کردم. از کجا میدونستم که این خیل میشود؟ هر وقتی که گپی تو رو میکشادم میگفت که او دختری خوب است. این خیل گپا رو میگفت. یعنی به زور به دهنش گذاشتی ها؟ خدا میدوند که برای خودت مشغولیتی پیدا کنی این کارو کردی. ایسل در حقیقت این خیل نیست. بس کن دیگر گپ نزن. او حتما فهمید که چی پیشنهادی رو انتظار بودم. خداوند مرا بکشد که باز به تو باور کردم آخر. ایسل گوش کن من خیلی ناراحت شدم. ایسل کافی است دیگر به من نگو که ناراحت شدم. این گناه من است که باز به تو اعتماد کردم. در کودکی وقتی که میخواستی مرا به تعطیل بری همین کارو میکردی. تو مرا مثل یک حیوان رها میکردی. کدام تعطیل ایسل؟ حتی اون رو به خاطر هم نداری. همینی تو همین قدر سنگ دلی. فهمیدی مرا؟ سنگ دلی تو. ایسل همینش نمیرسید. خدا لعنتتان کند. خوب هستید؟ تشکر. خواهش میکنم.
ای کاش ایسل با این ادوکات اویلادور شود و ما هم بایی شویم. قربانی هم آماده است. برای مراسم نفیسه را قربانی میکنم. قسم میخورم که دیگر پیش میرال نمیروم. کودک را زیر فشار نمون. خودش کسی را خواهد با او ازدواج کند. باز میپرسد که عزیز شاید به من خیانت کند. تمام مملکت میداند که او به تو خیانت میکند. چرا گناهش را میگیری مگر با چشمان دیده ای؟ فقط مانده بود که آن را با چشمانم بینم. توبه توبه. اما من چیکار کردم؟ گفتم که تو را دوست می‌دارد، تسلیش دادم. چرا؟ برای آنکه قلبی میرال نشکند. او چیکار کرد؟ به دل من اهمیت نداد. اگر بای میشدم. ولی باز میروی سگ‌های محله را سیر کنی. بله. آن کتلت ها را نده. برای صبحانه بودند آخر. ایسل دخترم چی شد؟ چی گفت؟ گفتی که جدی هستم. هیچ چیز نگفت. مادر نپرس. شاید در بین آدم ها نگفت. برای همین من با آن مرد پیسند نیستم. او هم با من پیسند نیست. تمام همین قدر. فهمو شد. ایستا با من نقل کن. چی شد؟ پدرم در کجاست؟ خوابید؟ رفت به سگ‌ها خوراک دهد. من باید نزدش میروم. دختر نقل کن. بگیر. بیا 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 بیا. تو کی هستی؟ بیا ببینم. بیا بیا نترس. بیا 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 بیا. تو چه خیلی زیبا هستی. نامی تو چی هست؟ یا اینکه از خونه صاحبت گریختی؟ جانکم ایسل به این نگاه کن. تو معلومه صاحب دارد. نمیدونم گریخته است یا نه. نمیدونم. اگر این خیل میبود از پشتش میشدن. همین خیل نه. مرا گوش کن. کدام بی وجدان تو رو ترک کرد؟ این مثل کودک است. در کوچه ها خودش تنها زندگی کردن نمیتواند. اگر مادرت حساسیت نمیداشت او رو به باغچه میبردم. مادرم حساسیت ندارد. دروغ میگوید. سگ‌ها رو دوست نمیدارد. بیا و تو خوراک میدیم. ایسل چی شد دخترم؟ پدر من خیلی ناراحتم. عصبانی هستم. دل شکسته هستم. یا اینکه خانم نفیسه چیزی گفت که به دل گرفتی. علینا آخر علینا دختری خوب است. شما را دوست می‌دارد. از کجا دانم؟ اگر کاری بدی کرده باشد حتما ندانسته کرده است. ندانسته کاری کرده باشد او را بیگناه میکند مگر؟ دخترم چی شد؟ به من نقل کن. هیچ چیز. یا اینکه هر چیز. پدر من دیگر تحمل ندارم که آنها از بالا ما را تماشا کنند. دخترم اگر تو خودت را در پایین نبینی با تو هیچ کس از بالا نگاه کرده نمیتواند. این شاید مثل یک سنگ به سرت بخورد اما تو باید مثل آهن باشی. مثل آهن باشی. فهمو؟ نباید خم شوی. نباید بیریزی. باید محکم در سر جایت را سیستی. باز هم مثال ساختمانی شد. اینجا بیا. در حقیقت این خیلی زیبا است. ایسل نامش رو فندق بگذاریم. فندق. یک چیز میگویم. شاید اول مادرت عصبی شود. کمی دردر میکند اما عادت میکند به نظرم. بیا رویم او را در باغچه نگاه بین میکنیم. مادر چقدری که داد زند باز ساکت میشود. دختری شیر خودم. دختری شیرم. بیا بیا. فندق فندق. عشقم آمده میتوانیم.
خب این تحفه تو چی است؟ بگو اکنون به من. ببین، میبینم. به میز نگاه کن میگویم. فهمیدی همی خیلی؟ حامیلم. تو حیران شدی. وقتی که من هم فهمیدم خیلی حیران شدم. میدونم کمی بی وقت شد، اما تقدیر همین بوده است. عزیز یکون چیز بگوی. گوش کن، اگر برای به خاله‌ام گفتم به وقت احتیاج داشته باشی من میفهمم. برای جدا شدن. اما زیاد منتظر شدن نمیتوانم تا شکمم کلان شدن. جمع کن اینها رو نیها. جمع کن اینها رو نیها. تو مثل زنم اومده به من سورپریز میکنی. تقدیر چنین بوده است. میخواستی خودت را به من بیچسبانی ها؟ بگو آزاد باش. میخواستی مرا مجبور کنی ها؟ چرا خودت را محافظت نکردی؟ پیشگیری کردی اما نشده میخیل؟ باز به من آگاهی میدی ها؟ طلاق وقتی زیاد رو نگیرد. تو کی هستی ها؟ تو کی هستی؟ من با هر کسی که بخوابم باید ازدواج کنم؟ آمدی و به سرم بلا شدی. عزیز، خدا لعنتت کند. عزیز، عزیز